بسم أبون ودن منفس قدوسن حدا أملاخ آمين. عربي حمشتا تحساس قلتا شحن عسران حمشتن كالأي قرنطوس معرف شوعاته كاب حدا سقاب عصر تغلته انبقارك أتم فقراتي إذا تسفاتات إزي كاب زهلو الناس بفرحات أملاخ قدسنا ناملأنا كاب تسقان منفسن زركس زبله كله رئسنا ننزه نأملاخ نافرهنا خاء بقدسنا في الصمات نخون لبخم وكفيحكم كفتلنا نحنا نحد أكوا عمتنا نحد أكوا أي قدأنان نحد أكوا أي تبلزنا لون إذا زبلكم زلخو كوقسكم يلا يكونكن كماي كم تقدم زبلكم نأخذكم لبنا كفتيو أباخاتكم بزح تبعات قالوني تمكحتي بأخاتكم عبيئيو بمتسننا عملي اللخو بتسببانا زبله كلون حاجوسي عزوزيو نميك ادونيا مسبت احنا دما كابوصاي وق اوشتون فرحات نبرنا مو بكلو ጨነقنا انبر سغانا كوا عرفتي ايرخبن اذا نطقعات زصنانا املاخ غنا بممصاء تيتوس غيرو اصنانعنا غنا خانسو نافقتكمن بخياتكمن قناتكمن ما انتاي مس ازنتولنا بتنسو بأخاتكم التتصنانعو متصننا عدما انبر بممصو طراي ايكونكم ازي اتحقسكم بملأختي اوجهكم انت خونكو اكوا ايتعسنني قدم غنا نغزي اكو انت خونه كم زغحاخكم سلازفلطكو اطعيسن نيرو حج غنا سلازغحاخكم زيكونس بمخنياتنا غله غدات سلازيبصحكمن كم فقد أملاخ ننسحا سلازغواخومن حقوس اللخو كم فقد أملاخ مغواي نابدحنت زبصح نسحا يسعب ايطعسن كايو غواي عالم غنا موت يسعب انه ازي كم فقد أملاخ زغواخومو كتصعتن كبدل نصحات مخانكم كم تردون جبركم صلي حاتياتن فرحات اغزيابيهرن كم زهلوكمن نأي كم اتنافقونن منفساوي قنات كم زحدركمن بقنعنا كم اتفردون ون جبركم بزنجر زي بكل نصحاتكم زخونكم جلاتكم انبقار انا صحف كلكم باي كم اتقدسو اب قدم املاخ ناخاتكم قلصن انت خوني لينبر بزعبا بدالي وي بزعبا تبدالي ايكونكم تصحف كلكم ليت وش البيت فلت لبخا مسايا زمسيت مدحن وش بيتي نخت ملسي العا زوانا على بيت هندا يفكرني عقب كل وريدو ماتيوني وش بيتي يمسوس مساين كدرة عقيمة يبكار قدامي بيتروس معرف 4 كفقد 12 كساع فصامه أتم فقراتي بتين مفتان زرخبكم زلو وعي حوي حدش نجر كمز بصحكم كوينكم اي تجرموا بمغلاص غرماو دما كتحغوسون باه كتبلون ايخممو ابتي سقاي كريستوس حبورات كابتخونوس تحغوسو دا ما انتي سم كريستوس انت تصرفوكم اتناي كبرن ناي املاخن منفس ابخاتكم يحدر ايمو بصوانيهم حدا خبخاتكم كم قتالي ويس كم سراقي ويس كم جبار اكي ويس اب نجر كالوت كم زصنبر كوينو مكرا ايصغب كم كريستيان مكرا انت تصغبغنا سلا ازي سم ازي ناملاخ يمسغنو انبر ايحفر غيزي فردي قريبيو زجمرو خا بتم ابيت املاخ زلويو بأناس جمر كاب كونخه مودعتا اتم وينجيل املاخ زي زدعا انتي كخونيو اتي صادق بحيلي غدل زدحن كاب كونخه اتعماصن حد اندعا انتي كخونيو بقار اتون كم فؤاد املاخ زساقيو سناينا غبرو نغزار اسوم ابت امون فطاري يمحصن
ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ካብ 12 እስካብ 17 ብዙሕ ትእምርትን ተኣምራትን ብኢድ ሐዋርያት ኣብ ማእከል እቲ ህዝቢ ተገብረ ኩላቶም ድማ ብሓንቲ ልብ ሓቢሮም ኣብ ገበላ ሰሎሞን ይእከቡ ነበሩ ሽሕ እኳ እቲ ህዝቢ ኣዝዩ ይኽብሮም እንተነበረ ካብቶም ካልኦት ክጽምበሮም ዝደፍር ሓደ እኳ ኣይነበረን ምስ ዝኹሉ ግና ካብ ሰብኡትን ኣነስትን ካብ ቅድም ብዝበለጸ ብዙሓት ብጎይታ እናኣመኑ ይውሰኽዎም ነበሩ ጴጥሮስ ክሓልፍ ከሎ ንገሊኣቶም ምእንቲ ከንጸላልወሎም ኢሎም ነቶም ሕሙማት ጸይሮም የምጽእዎም እሞ ኣብቲ ኣደባባይ ኣብ ዓራትን ቃሬዛን የደቅስዎም ነበሩ ካብተን ኣብ ከባቢ ኢየሩሳሌም ዝነበራ ከተማታት ድማ ብዙሓት ህዝቢ ሕሙማትን ኣጋንንቲ ዝሓደርዎምን ሒዞም ይመጹ ነበሩ ኩሎም ከዓ ይሓዊ ነበሩ ሽዑ እቲ ሊቃነ ካህናትን እቶም ምስኡ ዝነበሩ ኩሎም ወገን ሰዶቃውያንን ቅንዓት መሊእዎም ተንስኡ ድነት ጸልማት ኮይኑ ጉዕዞናይ ህይወተይ ዛልበይ ክበካስ ብርሃነይ ኩነኒ ኢየሱስ ንጉሰይ ንናተይ ዕዳይ ንስኻ ክትከፍሎ ንኣበሰይ ዝዋንካ ክትጸሮ ብዓይነይ ኣብቲ ቐራንዮ ፍቕርኻ ክትገልጽ ንሞተይ ሞትካዮ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ካብ ፍቕዲ 17 ክሳብ 32 ናብ ዋዕላ ክወስድኹም ኣብ ቤት ጸሎቶም ድማ ክገርፉኹም እዮም ንዓታቶምን ነህዛብን ንምስክር ክኸውን ምእንታይ ናብ መኳንንትን ናብ ነገስታትን ክትውሰዱ ኢኹም እሞ ካብ ሰብ ተጠንቀቑ ኣሕሊፎም ክህብኹም ከለዉ እንታይ ከም እትዛረቡ በታ ጊዜ እቲኣ ክወሃበኩም እዩ እሞ ከመይ ወይስ እንታይ ከም እትዛረቡ ኣይትጨነቑ መንፈስ ኣቦኹም እዩ ኣባኻትኩም ዝዛረብ እምበር ንስኻትኩም ኣይኮንኩምን እትዛረቡ ሓዊ ንሓዉ ኣቦ ከዓ ንውሉድ ኣሕሊፉ ንሞት ክህብ እዩ ውሉድ ናብ ወለዶም ክትንስኡን ክቐትልዎምን እዮም ስለ ስመይ ከዓ ኩሉ ሰብ ክጸልኣኩም እዩ እቲ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ንሱ ክድሕን እዩ ካብዚ ዓዲ እዚኣ እንተሰጎግኹም ናብ ካልእ ህደሙ ወዲ ሰብ ክሳዕ ዝመጽእ ከተማታት እስራኤል በጺሕኩም ከም ዘይትውድእወን ብሓቂ እብለኩም ኣለኹ ካብ መምህሩ ዝዓቢ ተምሃራይ ካብ ጎይትኡ ዝበልጽ ኣገልጋሊ የልቦን ተምሃራይ ከም መምህሩ ኣገልጋሊ ከም ጎይትኡ እንተኾነ ይኣክል እዩ ንበዓል ቤት ቡኤል ዜቡል ካበልዎ ንቤተሰቡ ግዳ ክንደይ ኣዝዩ ብዙሕ ዘይብልዎም እምበኣር ዘይግለጽ ክዱን ዘይፍለጥ ድማ ስውር ይልቦን እሞ ኣይተፍርህዎም ብጸልማት ዝነገርክኹም ብብርሃን ተዛረብዎ ኣብ እዝንኹም እትሰምዕዎ ከዓ ኣብ ልዕሊ ናሕሲ ኮይንኩም ስበኽዎ ነቲ ነፍስን ስጋን ኣብ ገሃነም ከእቱ ዝከኣሎ ደኣ ፍርሕዎ እምበር ነቶም ንስጋ ዝቐትሉ ንነፍሲ ግና ትቐትልዋ ዘይከኣሎም ኣይትፍርህዎም ክልተ ኣዕዋፍዶ ብሳንቲም ይሽየጣ ኣይኮነን ሓንቲ እኳ ካብኣተን ብዘይፍቓድ ኣቦኹም ኣብ ምድሪ ኣይትወድቕን እያ ንስኻትኩም ግና ጸጉሪ ርእስኹም ኩለን እኳ ቁፅራት እየን እምበኣርከስ ንስኻትኩም ካብ ብዙሓት ኣዕዋፍ ትበልጹ ኢኹም እሞ ኣይትፍርሁ ኣብ ቅድሚ ሰብ ንዝተኣመነኒ ኩሉ ኣነ ከዓ ኣብ ቅድሚ እቲ ኣብ ሰማያት ዘሎ ኣቦይ ክእመኑ እየ ካባኻ ብምህዳመይ ትእዛዝካ ጥሒሰይ ኣብዛ ቅድሚ ዓይነይ ስኽሉኻ ዶይለይ ፍትወይ በዲለካ ግብረይ ኣሕፊሩኒ ኣነስተጣዒሰ ንናተይ ዕዳይ ንስኻ ክትከፍሎ ንኣበሰይ ዝዋንካ ክትጸሮ ብዓይነይ ኣብቲ ቐራንዮ ፍቕርኻ ክትገልጽ ንሞተይ ሞትካዮ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ጊዜን ኣብ ሰማይን ምድርን ብኽብረት ዝስገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ዝተመላእካ ርህሩህን
نتوم أنا زقدام يوم حتيات النيات التمحر نحات بنسحة تمريسو بهوت كنبر مبر موتو زيت دلي ما أنت تيدس بيوم زلو تصفى سماعات كرخبون كلهم نبدحنا تتعدم أوغويتا أبزا ساعات زيان أب كل ساعات لمن أنا تقبل هيوتنا كان علنا تزازات كاخن قبر مرحنا منفسنا قدس سغانان حساباتنا ننصح تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدقلنا كاب كل خفوق حزن سكيات لبن ردعنا بهلونا أو يمكن عقوب بقدسان ملاختخا حلونا نابو هدت امنت كنمرح منتي نابت زي مرمرن زي وسنن فلتت كاخن بصح عدلنا نسخان زل عالم بروخ أملاخيخا آمين